ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ከመይ ኣለኹ ሎም መዓልቲ ብየሱስ ክርስቶስ ምንሪኦ መርዚ ኩሉ ፍርሓት ዝብል እዩ ብጣዕሚ ቨሪ ሴርየስ ሓዝቦ መርዚ ኩሉ ፍርሓት ካብ ኩሉ ፍርሓት ንናገፈለን ክልተ ኣፅዋርን ቨሪ ሴርየስ ሒዝወን እዚ ማለት ኣምላኽ ከይቀፀቀፀዓኒ ዶ ገሃንም እሳት የኣቱ ዶ መጨረሻ እንታይ ይኸውን ብድንገት መውድ ዶ ሓማም የጥቃዓኒ ዶ ድኽነት ተጥቃዓኒ ዶ ናተይ መወዳእታ እንታይ እዩ ናይ ደቀይ መወዳእታ እንታይ እዩ ምስዘሎ ኩነታት ከመይ ይኸውን ኩሉ ኣብ ሂወት ዝሓለፈ ዘመን ሕጅን ዝመፅእን ኣብ ግምት እንዳእተኹም ስጋኣት ዶ ሓድረኩም ኣሎ ዳስተኣንሰር ቁፅሪ ሓደ ቀዳማ ዮሃንስ 4:18 ቁፅሪ ሓደ ካብ ኩሉ ፍርሓት ተምልጡላ መገዲ ኣምላኽ ኣዕዚዙ ኣም ቶኪን ኣባውት ግሬት ላቭ የዕዚዙ ከም ዘፍቅረካ ምፍላጥ ቀዳማ ዮሃንስ 4:18 ሓቀኛ ፍቕሪ ንኩሉ ፍርሓት ተባሩሮ እያ ፍርሓት ኢሉ ስቃይ ጥራያ ተመፅእ ቨሪ ሴርየስ ስምዑኒ ፍርሓት ሓቀኛ ፍቕሪ ግን ንፍርሓት ኣውፅያ ተባሩሮ እያ ኢልካ በቃ ኩሉ ዓይነት ፍርሓት ኣምላኽ ከይቀፅዓኒ ኣምላኽ ከይዋርደኒ ኣምላኽ ከይመፀኒ መዓት ከይሕዘኒ ሓደ ኣብ ሂወት ኣብ ናብራ ኣብ ኣገልግሎት ኣብ ቆልዑ ናተይ ነገር ከመይ እዩ ዝብል ስግኣታት ብምሉእ ክስራን ከይመፀኒ ውድቀት ከይመፀኒ ዕንወት ከይመፀኒ ሕማም ከይመፀኒ ሓደጋ ኩሉ ፍርሓት ከባር ንኽእል ኣምላኽ ከም ዘፍቅረኩም ከም ዝግደሰልኩም ምፍላጥ ሓቀኛ ፍቕሪ ንኩሉ ፍርሓት ኣውፅያ ተባሩ ኣውፅያስ ተባርሮ ከም ሓደ ጎበዝ ንሓደ ሰብ ኣብ ገዝኡ ካሕክሑ ክኣትኸሉ ኣውፅኡ ዘባርሮ ዓይነት ከም ሓቂ ከም ተፈቐርኩም ተፈሊጥኩም እዚ ግዜ በልዕ ይኸውን ብሓንሳ ኣይመፅእ ኸውን ቀፃል ናይ ፀጋ ትምህርቲ ተሰሚዕኩም ድመፅእ ከም ተፈቐርኩም ደፍኒትሊ ንፍርሓት ኣውፅያ ተባርሮ ኣርኢኹም ኣለኹም ኣብዚ ክልተ ፍቑራት ኣንፃር ፆታ ማለት እዩ ከምፅዎም ከለዉ ኣብ ደንደስ መርከብ ኮይኑ ወይ ኣብ ደንደስ ጃልባ ኮይና ወይ ኣብ ዓብዪ ጃልባ ኣብ ዓብ መርከብ ኮይኑ እሳ ዓይንታ ጨፊና ናብ ደንደስ ባሕር እንዳረኣየት እታ መጨረሻ እንታይ ኣ ትብል ዘላ ሕጂ የኣምነካ ኤ ክፉ ኣይትገብረኒን ኢኻ ክሳዕ ከምዚ ኤ ከም ተፍቀረን ድፈልጥ እዩ ትመልእኽቱ ብዙሕ ሰብ ግን ሰነሳ ይገብሮን እዩ ፍፁም ክፉእ ዘበለ ከምዘይገብረኩም እግዚኣብሔር ካብ ክፉእ ዘበለ ኩሉ ከምዝሕለወኩም ከም ዘፍቅረኩም እንድሕ እንዳተረዳእኩም መፅዩ ናይ ፀጋ ምህሮታት እንዳሰማዕኩም ናይ ፍቕሪ ናይ ምሕረት ትምህርትታት እንዳሰማዕኩም ሃለሉያ ሓቀኛ ፍቕሪ ኢሉ ንፍርሓት ኣውፅያ ተባርሮ እያ ካልአይቲ ነጥቢ ፃድቕ ምዃንካ ቐፃሊ ምፍላጥ ትንቢት እስያስ 54:14 ኣብ ፅድቂ ክፀንዒ ኢኽሞ ስምዑኒ ብደንቢ ትፈርሕዮ ዘበለ የብልክን ኦ ማይ ሎርድ ጂሰስ ኣበይ ክፀንዒኺ ፅድቂ ምፅናዕ እንታይ ማለት እዩ ምፅናዕ እንታይ ማለት ዶው ምባል ሓደ እዩ ነነይ ክትብል የማን ክትብል ትኽእል ኢኻ ፀጋም ቅድሚ ድሕሪ ትወድቕ ትኽእል ኢኻ ምፅናዕ ግን ኣብቲ ሓደ ነገር ምስ ቆምካ ዘይምንቕናቕ ማለት እዩ ኣማኒ ቤተ ክርስትያን ተዛሪብላ ኣበይ ክፀንዒኺ ኣብ ፅድቂ ፃድቐ ኣብ ዝብልስ ደው ክትብል ኢኺ ናይ መርገብ ስብከት ይምፃእ ናይ ኩነኔ ስብከት ይምፃእ መረዳእታታት ይምፃእ ዘረባታት ምስክርነታት ይምፃእ ኖኖኖኖ ኣነ ፃድቀ ደው ክትብል እንዲኽኢልዎ ትፈርሕዮ የብልክን ንምንታይ ኢና ግን ኣብ ፅድቂ ተፅኒዕና ንፈርሖ ዶ የብልና እንተልና ፃድቕ ማለት ኣምላኽ ተቐበሎ ማለት እዩ ትርጉሙ በቂ ስለዚ ኣምላኽ ቆፅ ኣይክእልኒ ፃድቕ ማለት ፀሎት መልሲ ስምዖ ማለት እዩ ስለዚ ፀሎትካ ይስማዕ እዩ ፃድቕ ማለት ብመላእኽ ተሓለዎ ማለት እዩ ስለዚ ትሕሎ ኢኻ ፃድቕ ማለት ካብ ክፉቅ ካብ ሞት ሓደጋ ትወፅእ ማለት እዩ ስለዚ ክትወፅእ ትኽእል ኢኻ ፃድቕ ማለት ኩሉ በረኻ ዝስዕቦ ማለት እዩ ስለ ዝስዕበካ ክእል እዩ ፃድቕ ማለት ቀሊል ኣይኮነ ናብ ቅድሚ ኣምላኽ ናይ መላእኽቲ ሓለዋ ደለዎ እዩ ስለዚ ግን ፃድቕ ተባሂሉ ምፍላጥን ገለገለ ሰብ ሪኢኹም ኣለኹ ናይ ፀጋ ትምህርቲ ፃድቅ ጥራይ እንዲም ድፈልጡ ብኣ ሕዝዋ እሞ ዝተፈላለየ ስብከት ዝተፈላለየ ትምህርቲ ዝተፈላለየ ምስክርነት ክሰምዑ ካ ውዕሉ ተጎቢጦም እዮም ድመፅናኻ እንደገና ተቕንዖም ብናይ ፅድቂ ትምህርቲ ኻ ተጎቢጦም ኣነርእዮም ኣለኹ ዋላ ካብዚ ካብ ማእከልኩም ሪኦ ኣለኹ ኣብ ዴታ ኣትዎ ይብልኩም የቕሬታ ግበሩለዩ ዳስዋዩ ሞዶ ይሰርሓለየ ናይ ፀጋ ትምህርቲ ኣይሰርሓልካ ንዘለኣለ ብዙሕ ካሰምዕ የሱስ ክርስቶስ እንትክልተ ነገር ኢሉ እንታይ ከም ትሰምዑ ከመይ ከም ትሰምዑን ኦ ማይ ሎርድ እንታይ ከም ትሰምዑ ከመይ ኩሉ ክሰምዕ ትውዕል ኣይ ናይ ሰራሕ ብሂወትካ ዋላ ሓንቲ እኘን ዳስዋይ ግዜ ከመይ ኣርኪብካሉ ናይ ፀጋ ትምህርቲ ስማዕወ ንዑ ኣጋላብጦ ፀልብ ልሳን ዝተቅስ ስራሕ ትምህርቲ ኣብ ግሬድ ግበር ካልእ ከመይ ግዜ ርኪብካ ካብ ኩሉ ተኣትወደይ
بليز على حد تمرت تصغط وي اما راتو لكم قد نحي قد تمرت خالوكم كده اوخ اسمع تحتاسي موتي ومرقن قدوسان تسمعوا ونقر تفوتوا لكم نايت صدقت تمرت قد سعالي تصعد اوخان كاسم عيو كيد تملس كيبرون منستر وي ابوستر نش ميلك اتو تصعد اوخان كالو قد سعالي سمع عيو انا تصعد اوخان كميل كاد صدق كاتل كم او رومي ربعة ربعة خمي اعتبل رومي ربعة عسران حموشن كمي اعتبل مرس دول لكم يو قالها تخبت عسران شدوشن كمي اعتبل قالها قرنتوس كحموش عسر شمان صاب عسرا كمي اعتبل كسا كم زمرس لكم ديو نات كريستوس حتى اصل زخونة كدامي بترس كنت عسران ربعة انا خاد صعد قويني مرد اعتال لكم ديو امس كال حتى اصل زخونة بدلي حزل لو من عنا تهيد اي لغوة لنا نيرو تصدقنا سنسو حتى اتكوين انا تصدق قويني كفول كونفيدنس بزحواز فلتقت لكم ديو ندعمكم اسمه صح تفرحوا وانا قريب لكم صادق عبد جزي يموتني صادق املخ يقطعني صادق شو مزغبي وتصحفي صادق حلو والو عبد صدق تصنع كلك تفرحي انا قريب لك تفرحي انا قريب لك بس كده بحري ولو بيسوس كريستوس حس انا حواره تفقيره بشم يسوس كريستوس نزل عالم صادق كوينه تفرح انا قريب لي تبعت هلني يو ار بلس حدا من اخت لنا كل شعكم زول اي لاف يو ثانك يو مدباتنا دحر حبريتا خقصليو ناي اغزابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لوم معلتي انريو ناي اغزابير حساب ملخت مدحان سلازخونه نخول سو كتب صح ودلي يالخ كنصدق انتاي كنغبر علنا زبليو بمسرته كنفلطون كردون زغبان حقي كلت عين صدق يدلو رومي 10 معراف كاب 1 خس 4 فيليبي سالساي معراف كاب 5 تخس 10 تقميتن اللواتن صدقتين قدامي عين صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عين صدقه املخ ناتو صدقه خينا انكايلو زبكا صدقه بهياب ملكيح انبار ابقد مغزي ابير كتر اينا تخل ابقد مغزي ابير كتتونا تخل املخ ناتو صدقه مسحبكا ناتو صدقه مسرا ايمبر ناي سب صدقه غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقرش دشته صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قد ما املخ فنفون يلو تزاريبو وي موزاني املخ صدقت را يبقد ما املخ تر ان خاب كنت بخمي كنقبلا قال شو عتنط بخزارب كم زي كونمو تحنت دخونت نجر كن كزاربك قطر حاده هيمانو تاو سب مخان ني هيمانو سب مخان هيمانو تك مخبر عتيت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني ازي حزي يدلخو امنتن هيمانو تنكن ابقد ما املخ صدق هوبن ايكلني قالوا اوتنا بتفعل بيت امنت هيمانو تدلو سبات ايكلني ناتو ونجيل يوحنا سلسام عرف كاب حدا ساعة شو دشته نهاية مانوت مراحي نهاية مسحة قلوس ممهر نابيوس مسحة انتا إلو ييس كرسوس كاب ماين كاب منفس انتري توليد كا بزي حس كاد اللخا من قصة سماك تقاطو اي تخيل نخا كتري اي تخيل تقاطو اي تخيل سم بيدو كالا اي نتوي تبق انتا قباركو تبلو سبات تبق انتا قباركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاك قبلو اوه ني املاك تصدق هو بناقنا كاليني قبرها ورات أسرع مراكب حد خص أربعة حد كرنيولو شموس جبار سنة نيري لمسح كورس ندخاتاتي مزوت نيري لو أملاخ تتجبر نجر تقبلوه من قصة ما يك توصل زيك الجن وانجيل كنجر كاب يترز بها تسوي عكاها وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أصلت أنس لزلنا أبناي بيت مرت خوينا بصراحة خوينا بصراحة علم خوينا خل أبهاي ما نتواصلت عن خوينا خل أبصلت عن مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ أيتونا إذا بقولكم جبرها وارد عصر عبارك أحد سك أربعة أو كارنيروس بعصلت عن نيريز بلكم جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خاله روماو سباعي كأمات وش من عبارة فرشدي شغ قال لكم تروماو سباعي نيوستا دي كبولنا بسماعي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكلنا ناس لتمكحنا مجنزب دقتو اب هبت دقتو هبتن جنزبن طريت النواتن اتمنوا ابرح اور واستوا تص قبر خل خون ابز حصر هيوت منجس سماك توكاني املخ صرق هو بكاغنا كدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهبتام سبع كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خد يزلك يسوس دحري تزارب رايو اب هبتم زو كلو جنزب زلوم هبتي هبتي كون انت تصلي دلو اب غنزبم زو كلو خمس دخه سبعي منجست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حمشاي نطبي حمشاي نطبي اني بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ودي ما حدا غزي وي مسموتنا
شو أجاو دي قلناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو نو ما صح كل سوين قلوا هانس حام شام عرف شاد شام عرف تايد بالكزارب كله بقلت إيه ودي زن لو هو تعلو وين قلوا هانس سلس سلس عن شدشتن ودي زي بقول لجن قطع عملاخ قبل علينا برمبر نهي هو تكتو أيري أنا وين قلوا هانس حام مش عسران أربعة تنك ساعة عسران حام مشان عليه سمع بس لا أخن إذا أمن نازل علم هو تعلاته تدي سمع عني عليه سمع بس لا أخن إذا أمن عزل ألم يوت علاته ده حرت زاربا زاربا قوي تيس كرسوس اتي ود أملاخس لذي أمن جن درو تفري دوله وانجلو خان سلسته كعشرة حمشة سبع عشر شو عته بود ذي أمن حكي تفري دوله حدا معطي كنا أبزو خلصي تعدلت النوع زبلس أبزو خلو تفري دوله ما عدل على وده هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أيمن نعزي أبير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املح عين تصرك دا خمي كيرن نكبل انا خيل استو علت هيلكم انتوي تقدامي سريح كاتم صيا موزم صادقانا دبحالو خدا صبو موزم دصرك سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتايلو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخه اللهو منغست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربرهان تقومي تقولو لك كأتوا كايك إلنيو أو كبيديو كبيديو حنتق ألكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دا أنامو أو قد سكاخ تقرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أطخم زي كأل بسان ناي تقبارو خواني بناتو من كسر أسكن رأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريام سلامي قبر نسراوي تو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميل كدم أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايد سب زح سقة ود سب زي إب إبسي إنه ورحق قدم يقع أيت برهن قاعطونا وكم استريات يكونن Oh my God كوخب كمان وكم استريات يكونن تنلك برهانات بمول أنزل دي مقدر رأي أخوانا كلهم صحتها كونان يعني أنت كذي أبير حتى أتمر أي صوري هاتين أنا يسب أنا يسب كونا أنا يسب نايت غيرنا أي تخلني خم نقص أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكم يسوس وانجلو هانس عصر تربعة شدي شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتواد دخل سب زنوجركم بمولو كأتواد دخل سب يلني تما قد أنا نعنا باي سلازي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متصعرو أنتي جنبر نتصعر من قست سمعي كت أتو أنتي كتقول تصعرو سرك أملاك كتقبلو قط أملاك كتريو أبز مدري تصعرو ذا لهم أي كأني لو نابي نوع مجمري أنا خبرفكم سلازي جبرها ورا تربعة عصر تغلته بقوق كن دحين إن خال أبتحت سمعي نخال أي توه بنمو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلازي إجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملاك تخري يخلو تا ابدق سماي ناي ابو تصدق لك كاديو اذا ناي ابو تصدق من هو نودو هيو نا مدري نستقبل لك كذبل هبل لي لو لما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله الحريلك شعن شعو تاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بو تحليخم از زو زاره ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنك الله قالك سمع جزيز تزهب كاني أنا حتي أتنيه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكر الله قويتا يسوس هوتكا كم زهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانة داقم توليدة حتي فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ
يسوس كرستوس أرتولد الجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أبلوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بصدقن بقول علتنا أبقدميو كابيت علتنا دحنا بزيف راحت كنملخو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لمشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أبهيوت بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل قالوا واتمت فرحات زبهات إيو سلام لخ مسرت جن نفرحات نيجا زار اسم الس اللو أجزي أبير نقول ما كرا موت سأصل هذا اللو فرحات مالت كابتري أوت هذا جامي وي كابت سمعه وي أبحلو في تاريخ كذا ورد كأنه كانوا صوت وركتن أرجمتي أتي نقدميت كي تغيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زب دالو وات مدناي فرحات قن هزب أملاح نت أزوات قلو ما قدي الله ما تحق زارب قلو كدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقاي ترائي دم تسئلو ناس سقاي زنبركايو كتاب فقر في تسمت قنا نفرحات أو تيات بارورو مالت في تسمت ملئتني أملاح فقر تردأتو أملاح كم زفقرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعم من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت النقد يزاربن يقبرن يسرحن يقلقل مبر بحلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلووي كلني أما تحق قدوس كلاي قرنطوس سلطة شدشته موسيا زقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كلني خمز نبرا يوز الزارب ويد ما تأقلقلو تتناي كلني أقلقلو تلوولو مسحات زارب كله كنني كترقمو كله فردي مالت كوينو بزت زارب كايو جيجا بز حسب كايو جيجا بز قبر كايو جيجا ويدخامن ودكتن انات السئة داي سبات افتخاري خوني حادة حادة جيجاون سبات ممعران لكيمو ويدمان دي زارس امرخا تورمونت دا قبره زي ساقيكا خوينو يخوننا كايو مسحات زارب كله رميشو مونت حدن كلتن التوم أكريستوس يزلو كنانا يبلو مكان مبالو هاور أب أولوس أبرومي شو عطي إسان أربعة إسان حموشن حق أملا تزاز أملا فقد أملا كقبر زي مخالو تداغا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه قبر إلو كم تساقية دحر مرأي أبرومي شو منتحة ديقن منفس قدش ماشي خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت كنانيه يبلو من إلوه مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم منكم الحنس أبو سلطة خنانيه رومي شو منتقب حارس قع سلسته أمسكال كآبنا مسحى قدوس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستياب ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنانيخا ويتي ناتك هيوت مخنيات حات يعني قدام نا كريستوس هو سلزو انكا اي تخن النخا على يسمع بتز لا اخن زامن نا يزل علم هيوت علاتو كان موت ناب هيوت ساغرنبر نا كوناني نا فردي اي قربني بس بلكا دم يسوع ار ايو يسوع كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن شيطان وغن سب كوينو امرو خاندا متخسكا دم تنفس كنز والله اي كوناني كريستوس ترى الي والله حدا نغير تردد ما تعاك الزارب كله تميتي سياسة 40 سنة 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 حموشن أنا إيه سلا رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطره دي كونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغيبئو أي تكونن أي تكونني كاب زلخم متسؤو سلام ناقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تكامل الفلاتة الزيدة سحق أبزحالو في الإسراء عمت الإسراء حموشة عمت أقلقلوتي بركد بل عطيتو زحزم أبقال أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستكامل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماء حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نكريستيانات حموشة شميبوم نقال يوم أغارنت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرق منفس على كمبر نقال قال يوم كاب فصم سيطان اتيكا امبر السخاب فصم يا املاك تكون يتخلق انا من تاي استحسبيلو يساق يوم كنقركم زفتره 4 خاب حدس 4 قايلنا ابيل قتل حساب مسوتون حساب كابندا دكان وي كابندا ادغي
عدك تومس أدلي خاتومس يكونن أبز ودق تعلم سلزلها نجد الدنيا حسب كمس أكا كهم بس وعلو ما يكين كفن وش إيه قبل زخل سب كم زيله كم زيل لك نجد نبز ودق تعلم حسب على خاتومس يكونن حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتلاك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكا كريستوس نتركي فلتو نحاتيات كا يفلتو دمارات أتركي هم زخنة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حسب متك حاتيات أيقونن أعد كيون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبي القتلو أملاه تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبلان كي زاربان تيدا كت جزء يجيب أكاي كم يجرا جنا سبات حساب كابي وتم كأني تكملوا سلسلة ودوق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخنة كم على أنا سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أنا سحال خبيهم بعد أبن السحاق نبريها حتى أتا إلا نيو ثالثاي قبلهم التحمق حساب حاسبني نو واي كنت حاسبها يسوس كسع زمت بيوت سعزن لها حما حساب كمتيو كنت شو نصو تراك حاسب اللي اتل كاني ايدي كم برلكا نسمعك تكيد ترى كون يلن ارزا ودقت على ميخاد لها كما يركا سعر تلكا جن زمت اك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو لذي ابي لو قايل ابدغن لا تحساب حساب متي الله تكبر دغت بك الله حطياتيا كنت جزاء يجب أكا إيو أنا ألبات دمتك حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدلي قرب للي سلكا سلي خادفة سعسار بعتن سعد زور دم سلزلو نحوارها تنت أجم يبل كان بزمتك حساب جن أي تكنن زيادة خلقة أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا يجب متحاف كزارب كله غالي قرنطوس عسرى معرف أدربعة حمشن مسفلت أملاك تتعرى لعلز بالحيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتا عرد عردي نفرسو اللي إنا أي بلا اللو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد يكلي تسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مقدي كداماي كلا أي سالساي معلتي نا تدقا قمن ناكو ما ساكيمس متأخا عرد خي تسرحو غلو أفرسو إخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرسه اللي إنايلو كريستوس تعزيزو ذهابه كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا أرزقها بهوت كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلاتات الله يسدو زي تبارخ كاللو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بغلطة مقدنا برختي أطول تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برختي قبعني زبلو أي أتونيهم لقاس أسر تحوم الشغب حدس أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حمد أقل قلقل كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قال لهم فان بعد لقاس أسر شمونته أنا خمس بقوني دي الله حتي أتني أكون كون كم قالوا أتكاي كون كون كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسرك إيه دبها البرخت وات إنا نفوتا قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أو قويتا نوح بمثل لهم بمتعامهم تراي برخت كتب بيزدوني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أوت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقلقلو الشم سلزيت بالله كم زقب باقي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إيفيسون حدا سلسته قدام بيتروس سلسته شعاته قلاتي سلسته عصر سلسته عصر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن أين تصوم؟ أين تصلي قد أملا خير لما رأت يكونن؟ كنت صومن كنت صلنا كا زقبرنا نجر جلنا جر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا نرأسنا زلنا ها ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا فتريلن تديكون كريستوس نهون تتسألني بلالنا مستر برخات كريستوس يسوسيو عبد خام أود كدلهم إملكة النار أو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاول كلاك أرنت أصحى مش عسر شو عتة بقول كل حلفي إذن كل حدش كوينه
أنقايدو ني عمد كلتا عمد دحري سلسة عمد نايت مالوكو حليفايا فليب سلسة شعاتك سبع سرطة دحري زلن حدكو نابتك أدمي دولة عصب عوات بخريستوس يسوس يقوي الله زخدل دولة مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخ بودلق أب كريستوس بخريستوس تشافينا سب نيروس لذي نايت مالنا ذكره نايت مالو ودكات تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو انال على حجها إلو دفرحك منفس بعلو غني أبا عمرو حامسيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالي لومي خالي أبساء كنو سخاز قبع حقي ناي تمالو بزي حدا ذكرك تديت مرعوان يركان عقا تديت مرعويون يركن عقو أبز عد تديت متن يركا أبتعد تديت نبر يركا أبسرح تديت أتو يركا إزو بيزنس تديت جمرون يركا أبزو يتغسيان تديت خيد يركا أبسفرا تديت عين يركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزون يركا مسكستو زقبر كايا جيغاتات تعساقب عنتي تحبئتي زبل إزن نامس أكا ساقك كاي تفقدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدكو قوي اللوخ بلو أجوه أجوه شادي شاي أزي بزقر مقدي كريستانات كساقي تخفو لتكأملو مقدي حلمن مفرر أحزن لو تنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعا لحضركم كوينو قالت امي تيوس حادة خوار باعة تقسع شوعة أملاح منفس تبعتن فقر الرئيس خامك زأمبر منفس فرحات أيهاب النان سلس زقدب زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب سب مستفالة خارا عادي زئوتو تقوينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قال اي كاب حلمي سيطان حلمي طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حابتي أزمات كموتو يرئكم كدهو خلوهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب بأسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزنا قرتا تقبلكم أكسس ركب نقو تسيقكم كم زبالو حانت قال أباي لوم ليس سدد كايو أي سرحنيو أملاك إذا حسب ليس ناي تلكم مو فريسو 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 أي ترى عدو زي أبي هير زعباكم إذا حسبوا أبزيد الله أملي تلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل فلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قدامي ملو مع التخت حسب وزقب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن ملو مع التحسوز وعالكا كالاي اب ايو شابنا يمعرف حلمو ويو سيطان حلمي يسددو سالساي سقاغاز دليو ايو واتكو اليهودا حدا شمون تنشعتن يحلم النانا والرخوصو اما تيرا الشاقة اماتي وصحاد معرف اب كلو ابزا فترة سلاسا شعاتن جميركم املاك حلمي يلقى ذاز كلو حلمي امينين وان مالتا يكونن كاب املاقن نا املاقن با املاقن زي كونه كتفولت بطعمي قليل نحادة نقر سلسة اربعة تداغاقا من تحاليم كايو امو بتغيك كل تذكره تدا اخونكا مسكال املاق سانة تقوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نقوه سحالم كايو مستساكا قطره وانا نقوه تزارب املاق ايز حسب اللي سنايبل تني املاق خونيو تني كالك فرس اما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زومتو صلوتكا ايتملس نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخو من زخو وندلو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن الزيا قداماي امينكم صلوخو مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مسا قدني يقول شوعت شاي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبل على تتصلّى خيّو. كلا أي، كلا أي. إخزي أبير أملاك كم فقار زخونة تقولوا تتصلّى. سمع. كم فقار يتصلّى خيّو شق برا. سال سال زيادة خلّو جن. أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصلّى خا. سلزف كركاي. متحرك زارو كله. الأزار ميتو. نجيرو نو. يفكرو نبرو مدوم جوي إزيل. عنده دوم جي كاسي يفكرك كله مالتي. هنات علي إوازي كون إخزي أبير سي. كم بعل ساميل كاب دانك سابي إرشبع. علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سندراهيلس اللي يوازي كون اكزي ابيرسي اسرائيل جبت عند بها لاكارتا اب علم دو كبلي اكزي ابير املخ نيسا ابراهيم اسران حمشن عمد كدونجيو خلو زرعه امليو اجوخاتكم انت دونجيو مدري دغوز سباتن كابخون كا صلوتكم دولدو انقوا دونجي سلام في وات كازلوت ناب كريستوس اتامنت أميو تمرت مسحف قدوس كيبرون كتمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدامي بمقادي إيميل ناب كيبرون ministryschool@gmail.com نايمم هاد ليتكم مسلاقكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم
اتی کال آی به مگر دید حرکت kebronministry.com اتیخوم به من مزگاب کت مهارت خلو نزبال از حبهتا اب سکرین زلو تلیفونات دولونا استفلالی حاناتن امیعون فلتات کال املاخ زحزت ورحاویت متحیت برهان مرکاب بسعد تلیفون و ایمیل توقسونا سلام كميت أن يحكم كبرات خطة تلت مدبنا ما تحب كل سكزارب كله أو جبر هوارات عصر تجعته كست فقد عسرة في الله كأ فقد عصر تطريقهما كم زيل نخل التعمد قال أملاخ ندق تسأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعب يا خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زقته وانت زرقحن أماني الأملاخ زعاته وانتظر قحن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين الكبر قلوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقر دبدا بي نبلو دوك يا قلتكم كم زين الباب كبروا أبلو دوك يا إذا نبرتك أباكم كم زين الباب كبروا إزميلو مقدسان سكام زين كبروا أبيتي كتكاتا تولو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح لوك فيديو متان كمتصكم تتباركم الخالوات متان كمتصح أبتحت زلا أبيتيوب أبوستل حنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكة أو قوة بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك مت أكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخ آتيكم تباركم.